Bonsoir alaikum. Hello. يا أحباب ربي. Bonsoir alaikum. مرحبا. Coucou. Bon, على بالكم بلي qu'on va pas faire sport اليوم. Mais on parlera toujours sport avec moi. دايما فيها le sport, d'accord? Donc, voilà ce qu'on va faire aujourd'hui. Je cherche notre cher médecin. Non. Comme je vous l'ai déjà dit, on va parler sport, diabète, thyroïde, parce que tous les bzef des questions. Et honnêtement, pour répondre, j'aime bien avoir le soutien d'un professionnel pour vous donner les bons conseils et les informations exactes. Voilà, pour ne pas vous dire n'importe quoi. Voilà. Donc aussi bon, Inch'Allah تكونوا كامل صحاح اللي راكو هنايا. Je vous le souhaite pas, mais en général on a tous quelqu'un dans la famille. Il y a un diabète, il y a un de la tension, il y a un de la thyroïde, n'importe quoi. Malheureusement, le stress c'est le premier ennemi تاع هذا الشيء كاع. Donc voilà, تقدروا تنفعوا بهم. On va essayer, je vais lui demander d'ailleurs de parler d'une manière très simple باش نفهموا مليح, et surtout pour retenir les informations. J'ai plus de motivation ou là j'ai plus de motivation? Inès, goulile. En attendant le médecin. Donc voilà, est-ce qu'on peut se débarrasser de la cellulite avec le sport? Oui, je parlerai de la cellulite un jour, je pense, parce qu'il faut savoir que il faut pas confondre bien la cellulite et la graisse en fait. C'est pas la même chose. La graisse, les gym, les calories, hadak, il part avec le sport, sans problème, et le régime. La cellulite, donc il y a un type de cellulite qui est héréditaire, où la cellulite, elle est produite par les cellules, c'est une graisse produite par les cellules de la peau. Donc, j'ai juste la peau, c'est ça qui donne avec l'aspect, la peau orange. Donc, elle diminue avec le sport, mais on ne peut pas l'éliminer complètement avec le sport. Désolé, on peut avoir un corps bien musclé, mais après que tu fais bien la peau à la personne, tu remarques la cellulite, elle est encore là. Mais après, on fait avec, l'essentiel, une bonne hygiène de vie, oui, mais pour l'éliminer complètement, non. وشوفوا ما يكلخولكمش ولا ياكلولكم دراهمكم, ما كاش une crème اللي تنحي la cellulite. هذه ديروها مليح في بالكم. Même les machines, il faut vraiment, je sais pas, donc maintenant avec la technologie, ils sont en train de développer, donc ils trouveront, il n'y a pas vraiment un moyen miracle لنحي la cellulite. لازم برك تعرفوا la différence بين لازم تكونوا تعرفوا la cellulite ou la graisse. La graisse en général تحسوا bon, en plus تجيكم مع le poids, qui تزيدوا في le poids تجي la graisse, mais si vous n'êtes pas en surpoids, donc تشوفوا la peau تاعكم lisse. C'est pour ça qu'il y a des filles qui sont minces mais عندهم quand même la cellulite. Bon, il faut pas qu'on sorte trop du sujet. On parlera encore une fois de tout ça. Je regarde Bork s'il est là. Notre chef. Ah oui, il est là. Voilà. Super. Je suis très ravie. En tous les cas, je fais de très belles rencontres, connaissances sur Instagram. Ça me fait vraiment plaisir. Et des personnes de qualité, justement. Marhaba. Bonsoir. الله يسلمك. Bonsoir. واش راكي؟ لاباس؟ Ça va, là. Alhamdoulilah, ça fait plaisir, ça fait plaisir. نورنا. Ça fait plaisir d'être sur ton compte. Mais chez vous, il fait pas, chez nous, il fait pas le même temps que Fnis, ça. Il fait moche, c'est la pluie, c'est le bird. Je sais, mais on a eu notre dose à la pluie toute la journée, donc ça va. L'homme, ça va, on a eu un peu de soleil. Très bien, très bien. Donc, yallah, s'ils ont des questions, on a fait l'estimation. Oui, attends, je te explique juste un truc. Bon, j'ai dit déjà qu'on allait parler du diabète, thyroïde et le sport, parce qu'à chaque fois, on me dit, une fois, j'ai le diabète, je ne peux pas faire du sport. Bien sûr que non, c'est pas correct ça. Mais j'aimerais que tu leur expliques déjà d'une manière. Enfin, il y a des personnes qui sont là, mais ils font déjà bien le français. Et puis, les mots scientifiques bzaf aussi. Donc, on essaye de simplifier. Il n'y a pas de souci. Il n'y a pas de souci. Il n'y a pas de souci. Formation, ou باش هما يفهموا مليح وباش ما يكرهوش parce que le فهموش après. Là, c'est
Donc, Il n'y on a va. pas de problème. Il n'y a pas de problème. Je veux leur résumer Bartchouya, c'est quoi la thyroïde, c'est quoi la glande hadi, juste un petit résumé, نتعرفوا على- D'accord. Ok. بالعربية ولا comme j'ai l'habitude de faire كيما ما نعرف ندير في les live ديالي ولا Mets- je Mets-toi à l'aise, شوف اللي تريحك. هيا خلاص. Ok. Très bien. انا ولا من الناس pas bon je connais pas grand chose je connais quelques notions Ok. et je te dirais كي ما نفهمش راني نحبسك نقول لك فهمني مليح d'accord. Il n'y a pas de souci, il n'y a pas de souci. Alors, Chofi, il faut que tu saches, لازم تعرفوا بلي هذه la glande thyroïde, c'est une glande غدة جاية au niveau de la gorge, جاية على مستوى الرقبة. Et sur le rôle principal تاعها, c'est qu'elle sécrète des hormones, تفرز هرمونات, وهذوك الهرمونات عندهم إذا حبيتي عندهم شغل دور ولا عندهم une fonction على كاع الكور, sur tout le corps. Voilà, Donc, حنايا généralement, voilà. Donc, حنايا généralement, عندنا deux cas de figure. عندنا le cas où la glande ما تخدمش assez. On appelle ça بالعربية خمول الغدة الدرقية ولا une hypothyroïdie. ouais. Dans ce cas, on a des symptômes. Ou dans le cas contraire où الغدة تخدم بزاف وين كاين زيادة ولا إفراز شغل مفرط تاع الغدة الدرقية, on appelle ça en français de l'hyperthyroïdie. Donc, c'est pas la même chose. C'est deux pathologies مرضين مختلفين تماما. وحده شغل إذا نحكوا على باب sport, si on parle de sport et de l'autre. Donc, وحده. C'est ça, le muscle. Voilà. Donc, l'effet يعطيك صحة. Donc, وحده dans le cas où, par exemple, une personne, et c'est surtout المرأة هي اللي تنقاس le plus بالhypothyroïdie. المرأة اللي تنقاس بزاف بخمول الغدة الدرقية. كي يصرى هذا الخمول الهرمونات تهبط. كي تهبط دونك اذا حبيتي كاع الجسم الانسان يولي يخدم بان ريجيم هابط. دونك الحاجه اللي تنقاس لو بلوس واللي تبان لو بلوس في لي سيمبتوم سي جينيرالمون لو سيمبتوم سي سوا الانسان يقول لك راني جاي فاتيك بزاف نعيا بزاف سوا يقول لك جو برون دو بوا الوغ كو ما عنديش لابيتي. دونك الانسان يسمن الوغ كو جينيرالمون سا كونتراست افيك اون بير دابيتي دونك ما عندوش الشهيه تاع ياخذ وزن. Et quand je dis ياخذ وزن ما لازمش الناس يتخيلوا genre باللي الوزن كيما في الكورتيزول ولا par exemple وزن بزاف ولا ça peut aller de 5 kilos 6 kilos en moyenne. Voilà donc ما وعلاش نقولوها على لا تيرويد واحد كيسمى بزاف يقول لك نو باسكو يعطيك الصحة يعطيك الصحة يعطيك الصحة. دونك هي جينيرالمون سوا الانسان يسمان شغل بان بوا اذا كان مشيان دونك تبان عليه soit s'il est par exemple يكون يدير حمية غذائية يسوي ان ريجيم يقول لك j'arrive pas à perdre هذاك لو بوا. يقول لك انا راني ندير ريجيم راني ندير سبور et j'arrive quand même pas à perdre le poids. هذا c'est dû à quoi? C'est dû شغل اذا نحبوا نفسروها زعما scientifiquement c'est que هاد les hormones عندهم un rôle très important sur le métabolisme. بالعربية c'est que هاد الهرمونات عندهم دور فعال في الايض ولا التمثيل الغذائي. التمثيل الغذائي ولا le métabolisme je pense que انت راكي t'es plus apte à parler de ça étant donné que راكي الله يبارك عليك une sportive professionnelle. Donc كل حاجه تنقص دونك لا ديستركسيون دي غريس تنقص لا ديستركسيون تاع لي جلوسيد تسمى الانسان يولي ما يكسرش الشحم والجلوسيد اللي عنده يولي ميم لو كان ياكل حاجه خفيفه يبرون بوكو بلوس دو بوا يسمن بوكو بلوس. دونك هذا هو اذا حبيتي الجانب تاع اللي il concerne le sport parce que les symptômes واحد اخرين كاين بزاف اذا حبوا زعما يعرفوا كاين لا شوت دو شفو كاين انسان يولي يحس اون فريلوزيتي يقول لك نبرد يقول لك انسان يقول لك نعود نبرد الوغ كو هو شغل تكون في زمان سخانه ولا انسان يقول لك جاريف با ريفليشير وليت ثقيل وليت ما نقدرش نكونسونطري رابيدمون لا فاتيغ لانيمي لا كونستيباسيون يولي يجيه اون كونستيباسيون كلشو تولي ما تمشيش دونك كل حاجه pour résumer l'hypothyroïdie كل حاجه تحبس فوالا ديريغلي في لو كور كل حاجه الي او رالونتي كل حاجه تولي تمشي ببطء. Après le sport genre il a un rôle très important في l'hypothyroïdie. فوالا هذه واش حبيت il a un rôle très important. j'ai vu et malheureusement Myriam malheureusement c'est que حنا في الجزائر شغل de par mon expérience et l'expérience de mes collègues et tout on ne préconise pas forcément le sport pour les gens اللي يجونا عندهم des hypothyroïdies parce que soit on l'oublie ما نكذبش عليك سوا ننساوه كاريمون باسكو عندنا في لا كونسلطاسيون كي تعرفي لالجيري اي الكم الهائل تاع الناس يجوا في لا كونسلطاسيون دونك ما عندناش الوقت
فوالا ما عندناش الوقت نقعدوا مع المريض ونفهموه زعما كيما كوم جو في انايا سور انستغرام. انا شغل لي جون يقولوا لي سي جونتي اي تو باسكو علاش باسكو انا دوكا شغل جي بوكو بلوس دو طون. بصح لو كان كنت في الجزائر افيك افيك خدمتي سي بلو كومبليكي. سي بوكو بلو كومبليكي. دونك سوا ننساوه سوا اون لو بروبوز كو ميم. يا دي جون يقولوا لهم بلي سبور سي امبورطون بصح يقول لك انا ما نقدرش راني مريض. يقول لك انا ما نقدرش جو سوي ترو فابل اي تو. Voilà, donc je reçois beaucoup de la question et d'ailleurs je la vois encore ici. J'ai une hypothyroïdie et je n'arrive pas à maigrir. Voilà, voilà. Donc l'hypothyroïdie إذا حبيتو تشيانو شوفي كاين 3 فاكتور. إذا الإنسان عنده une hypothyroïdie وحاب يشيان. Le premier facteur العامل الأول والأساسي لازم يشرب ليفوتيروكس اللي هو الدواء. ليفوتيروكس سي كوا؟ وكان نحبوا نفهموا سي كوا ليفوتيروكس. سي l'hormone اللي كاين في جسم الإنسان على شكل دواء. هذا ما كان. هذه هي. Donc la première des choses, il faut essayer de prendre la bonne dose de lévothyrox et d'équilibrer sa TSH. Après كاين la profession dialect et c'est là où on te passe le flambeau. C'est moins de calories. Ça veut pas dire ناكل à volonté. Je ناكل parce que bon les pâtes c'est sain hein, mais je peux pas manger trop non plus. Donc il faut juste, je le dis toujours, il faut manger moins de calories, apporter moins de calories à son corps باش هكذا يروح il va chercher les réserves. Tout simplement. Exactement. Il faut faire un régime hypocalorique تسمى نقصوا من عدد الحريرات parce que لازم تعرفوا باللي genre généralement un homme il a besoin de 1100 حريرة ou une femme elle a besoin généralement 1600 1800. Tout dépend de l'âge et tout. Donc, احنا généralement نقولوا لهم نقصوا عدد الحريرات. هذه الحاجة الأولى. والحاجة الدوزيام c'est que le sport il est très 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 important. Très très important. Et ça doit être ça doit être une pratique sportive. سما الإنسان لازم يعمل sport شغل بزاف ماشي contrairement à ce qu'on croit زعما خطرة في الأسبوع ولا لا. لازم يدير au moins 3 fois par semaine. Voilà, il faut que ça devienne une routine. Il faut, je sais pas, je leur dis, il faut que ça soit une priorité, Yannis. Le sport, tu vois, là, on revient. Exact. Sujet en touche, on revient toujours que le sport est essentiel. Il faut faire. Bien sûr, bien sûr, bien sûr. Donc, il faut pas démarrer, mais le principe, je veux perdre 2 kilos, quand on me dit, qu'est-ce qu'il me faut comme exercice? Ou là, je veux perdre juste les bras, qu'est-ce que je fais comme exercice? Non, on doit faire tout, on doit travailler tout et commencer par le cœur d'abord. C'est le muscle le plus simple. Exactement. Donc, exactement. D'ailleurs, le sport. Oui, pardon. D'ailleurs, le sport, le meilleur sport pour quelqu'un qui a خمول غدة درقية ou une hypothyroïdie ou حاب perdre le poids, c'est la cardio, beaucoup de cardio et la marche rapide. Faire le sport en présence d'oxygène, si tu veux. يعطيك الصحة. سي هادو هما لي دو. وحنا واش ننصحوا نقولوا لهم ديروا au moins 40 دقيقة par séance de sport 3 fois par semaine. Voilà. وهاد العبسة شغل لو سبور il joue sur deux rôles. كيفاش الإنسان حتى يشين كيكون عنده الغدة الدرقية يكون عنده الكواطخ ولا ليبوتيرويدي. Comment il fait pour maigrir? لازم تعرفوا باللي quand on fait du sport كي نزيدوا لوندورانس تاعنا ولا هي قدره التحمل تاع جسم الانسان لي زورمون ماشي غير تاع الغده الدرقيه كاع يتيكيليبراو كاع توت لي زورمون دو كور يهبطوا. دونك هذا هو العامل الاول اللي ينقص من الوزن. العامل الدوزيام لا ريغولاريزي Exactement. Et le deuxième facteur, c'est que quand on fait du sport, on augmente sa circulation sanguine. La pression sanguine, نطلعوها. Donc, كي نطلعوها, sachant que رانا في أيض ولا un métabolisme هابط, donc on oblige le corps يحرق واش كاين. سما هذاك les réserves اللي كانوا كاينين مسطوكين de trop, on va obliger le corps يروح يحرقه. Donc, c'est bien, même pour la TSH, ça va permettre de réguler. Donc, le sport, شوفوا l'importance والأهمية ديالو. Non seulement يشينك et en même temps يخليك TSH تاعك تولي لا نورمال. توازن في voilà في les hormones. Donc exactement. هذا c'est pour l'hypothyroïdie. Pour l'hyperthyroïdie ولا الزيادة تاع هرمونات الغدة الدرقية et généralement حنا في الجزائر عندنا le plus c'est la maladie de base d'eau. هذه maladie de base d'eau وشنو؟ c'est une maladie auto-immune, c'est مرض مناعي. كاين في جسم الإنسان كاين أجسام مضادة. هذوك الأجسام المضادة سي يروحوا للغده الدرقيه ويحفزوها.
شغل يجوا le rôle تاع l'hormone يلعبوا الدور تاع الهرمون اللي تجي من لا غروند هيبوفيزير ولا الغده النخاميه. دونك كي يحفزوا الغده الدرقيه نسبه الهرمونات تزيد وكي تزيد يجوا كاع لي سيمبتوم اللي كاين. جينيرالمون حنايا اللي عندنا لا فورم اللي تيكزيستي لو بلوس في الجزائر سي هادي لا مالادي اوتو ايمون تاع باز دو. ما تجيش وحدها، يكونوا عنده الانسان بليزيور مالادي اوتو ايمون. باغي بوغ اشيموتو فليبو يكون عنده جينيرالمون عيني خارجين. على بها نقولوا حنا في الجزائر بالعاميه عنده الكواطخ عيني خارجين، سي على جال ليبرتيرويدي. هذه الحاجه الاولى. اي دوزيامون يكون لو كواطخ ديالو يكون منفخ شويه، يكون منفخ. اي في لي سيمبتوم سي العكس. واش كاين كوم بريز وعفسه في ليبو، في ليبر سي العكس. ليبر كلش يزيد، كلش شغل يساكسيلير. لا سول ديفيرونس سي كو في ليبر اون ريكوموند با لو سبور. في ليبر ما نقولوش الانسان دير سبور سي سني لا مارش نورمال على جال لو كور. على جال لو كور. وي على جال لو كور باسكو لو كور ينضر بزاف من هذوك لي هرمون. دونك سي اون دي ان بيرسون باغ اكزومبل دير اون اكتيفيتي فيزيك شغل قويه، شغل القلب ديالو بعيد شويه يقدر يكون فيه تضررات. دو توت فاسون il pourra pas. ما يقدرش. نو كاين يقدروا باسكو يفو با كروار كو كاع لي زيبر مشيانين القلب يخبط لا دياغي. نو en temps normal, dès que tu sens que, je sais pas, tu sens la fatigue, tu sens qu'il y a quelque chose qui ne va pas, donc forcément tu vas arrêter, tu vas pas faire. Non, Mariam, tu sais le problème وين جاي في les personnes comme toi اللي يديروا déjà du sport. On va dire continuer à faire leur sport وتحكمهم une hyperthyroïdie. D'accord. Donc هما ils attribuent à ça يقول لك بالك c'est la diète, بالك مانيش ناكل مليح، بالك راني جوج. Tu vois, donc ils pensent pas tout de suite à faire les analyses. Et dans ta tête, tu l'acceptes pas, donc tu vas. يعطيك الصحة. Donc c'est ça. Donc حنا نقولوا لهم للناس نقولوا لهم slow down, stop. Quand إذا عندكم une hyperthyroïdie, faites juste de la marche, ça suffit. Une fois les hormones يعاودوا يتعدلوا، نتما c'est bien de reprendre progressivement de la marche, de la course à pied, du vélo, etc., etc. Ok, اسمح لي une seconde, je vais leur dire parce que كاين راهم بداو يposer des questions على le diabète. On va arriver à ce sujet, d'accord? Bien sûr, bien sûr. J'ai une question, j'ai l'Hashimoto. Que dois-je faire? Ça déjà, je connais pas. Alors, l'Hashimoto, c'est la كيما قلت لك, c'est la cause la plus fréquente. هي السبة la plus fréquente في الجزائر تاع l'hypothyroïdie. C'est une maladie auto-immune, اسمها مرض مناعي فيه زيادة تاع أجسام مضادة واسمها anti TPO. هاد الاجسام المضاده كيزيدوا في جسم الانسان يروحوا يحطموا الغده الدرقيه، يروحوا يكسروها. ils détruisent la thyroïde. Donc quand ils détruisent la thyroïde, donc واش يصرى la réaction comme c'est une maladie inflammatoire, donc le goitre يزيد. Donc on a un goitre et on a deux phases. On passe d'abord par une phase d'hyper les الانسان ما يجيبش خبر ليها ما يحسلهاش. On va généralement quand il atterrit عند un médecin, il atterrit déjà en phase d'hypothyroïdie. Donc, il compte déjà en phase douche gars les hormones, parce que la thyroïde, elle a été complètement et irréversiblement, de façon irréversible, la thyroïde. La particularité de Hashimoto, c'est que la majorité des cas, il faut prendre un traitement à vie. Ok. Deuxièmement, c'est que la Hashimoto a une particularité, c'est que elle crée des nodules sur la thyroïde. Les nodules, des échographies, ils peuvent devenir des cancers. Voilà. Ils peuvent devenir des cancers. Donc, et la question qui me revient le plus pour tes abonnés par rapport à l'hypo, c'est ce que les docteurs, est-ce que elle cause des troubles du cycle? Est-ce que dir اضطراب الدورة الشهرية et est-ce que يقدر يجيبوا دراري? Alors, dir اضطراب الدورة الشهرية, oui. D'ailleurs, راني داير un live pour les personnes يحبوا يروحوا يشوفوه. Elle cause. Et après, si vous êtes bien équilibré et que vous débutez votre grossesse avec une TSH مليحة, ما إذا بديتي الحمل ديالك وانت متوازنة في الهرمونات ديالك, تقدري تولدي عادي والابن ديالك ولا البنت تاعك تكون بصحة جيدة. Par contre, si elle respecte pas, كان ما تحترمش, le bébé malheureusement يجيه un déficit neuro-intellectuel, ما يزيد avec ce qu'on appelle un crétinisme, يزيد عنده متخلف عقليا. Voilà. Donc c'est très important. La thyroïde, l'insan, traitement, c'est-à-dire on équilibre ça avec le traitement, c'est ça là? Exact. Donc, exact. Le sport, si on me dit je suis fatigué ou là, ils peuvent faire du sport. Ils peuvent. L'hypothyroïde, il peut faire du sport. Donc, je prends mon traitement, donc déjà je balance et je peux faire mon sport normalement. عادي. عندك شوفي مريم, عندك un seul cas de figure, عندك حالة وحدة où il faut faire attention عند un hypothyroïde qui يكون الإنسان كبير في اللاج.
كيكون كبير في اللاج ليبوتيرويدي ولا خمول الغده الدرقيه عندها دور واقع على القلب. دونك ال ماسك لي بروبليم كارديوفاسكولير. تسمى الانسان يكون ما عنده اوكان سيمبتوم تاع القلب. اون فوا نبداو نمدوا له ليفوتيروكس وكنروحوا معاه غير شويه بالزربه لي بروبليم كاردياك يعاودوا يبان. دونك اون دي او جون بالعقل على سبور، روحوا لها بالعقل. La marche, ça suffit. D'accord. Mais il faut bien expliquer. Ça, c'est le cas hyper, c'est ça. Hyper. C'est vraiment le cas تاع السوجي كبير في اللاج، عنده ديجا امراض مزمنه que ça soit الضغط الدموي ولا الداء السكري ولا امراض مزمنه واحد اخرين. D'accord. Très bien. Je pense qu'on a tout résumé et franchement, j'ai appris beaucoup de choses. Et non, je t'en prie. Blamzia. Aussi un peu les questions. Donc, on peut passer peut-être au diabète et en même temps, après, on pourra répondre aux questions. Bien sûr. Oui, donc on va faire la même chose. On résume le diabète. Pour le diabète. D'accord. Alors le diabète هما لازم الانسان اللي راهم يشوفوا لو لايف لازم يعرفوا باللي كاين بزاف انواع تاع الديابيت، ما كاش غير زوج. حنا برك في العاميه كوم سي لي بلو فريكون هما اللي كاين نشوفوهم بزاف، على بالنا بلي كاين ديابيت تاع الانسان الصغير وديابيت تاع الانسان الكبير. هي كاين لو ديابيت تاع الحمل اون ابل سان ديابيت جيستاسيونيل، المراه كي تكون بالحمل ويجيها لو ديابيت سي تري فريكون. Et c'est dû essentiellement à la nourriture, hein, parce que les médecins, ils sont à cheval. Attention, régime, il ne faut pas prendre tout le temps. Bien sûr. Il faut manger pour deux, tu portes un bébé, لازم تاكلي pour les deux. Ça, c'est... والعادات والتقاليد الجزائرية لازم تسمان ولازم تتبنبن ولازم يبان عليها الحمل. دونك هذه حاجه. ابخي كاين دوطخ تيب دو ديابيت، كاين انواع واحد اخرى من الداء السكري لي جينيرالمون سي دي ديابيت هيريديتير، سي دي ديابيت وراثيه. دونك كاين باغ اكزومبل جو بو سيتي لي مودي اكسيتيرا. دونك هادو ما يهموناش. حنايا اليوم راح نهضروا على 3 اصناف، راح نهضروا على الداء السكري صنف واحد، الداء السكري صنف 2 والداء السكري تاع الحمل. هذا ما كان اي سا سوفي. زمان il y a quelques années, quand je dis زمان شغل انا j'étais encore résident en médecine interne، كنت مازال ما درتش اندوكرين ومازال ما بدلتش. كي كنت اخصائي في الطب الداخلي كانوا يقولوا لنا باللي كاين لو ديابيت انسولينو ديبوندون ولو ديابيت نون انسولينو ديبوندون. زعما كاين ديابيت اللي الانسان لازم ياخذ عليه الانسولين، وديابيت اللي الانسان لا يقدر يشرب بالدواء ومن بعد اذا ما شربش الدواء يجوز الانسولين. جاو دي سيونتيفيك وعلماء قال لك لا قال لك هاد لابيلاسيون خاطئه، هاد التصنيف خطا. باسكو علاش؟ باسكو شافوا باللي كاين دي جون يكونوا صغار في العمر اي كوميم عندهم صنف بارتيكولي واسمو لادا اللي عندهم اعراض تاع ديابيت صنف واحد بصح يشربوا دواء، يشربوا غلوكوفاج. دونك قال لكم قالوا لنا ما تعمموش، قالوا لنا قولوا صنف واحد صنف 2. هذه هي. دوكا ابخي لو ديابيت كي يكون صنف واحد ولا صنف 2 التعريف ديالو سي لو ميم. التعريف تاع الداء السكري سي ارتفاع نسبة السكر في الدم، الانسان يكون صايم برك لازم تكون عينه تاع ان بريليفمون فينو، ماشي لاباغي تاع السكر، ماشي لاباغي تاع السكر، لازم ان بريليفمون يديروا في اللابوغاتوار، لازم تحليل دم في المخبر يكون صايم سوبيريور، تسمى يكون اكبر او يعادل 1.26، لازم زوج، لازمش واحد، لازم زوج. كي يكون صايم الانسان ولا كي يكون ماكل زوج سوايع مور نيمبورت كال اكل يكون اكبر او يعادل 2 غرام. هذا هو التعريف تاع السكر. لا ديفيرونس كي يكون صنف واحد ولا صنف 2 كيف في الحمل هذاك ال 1.26 يهبط ل 0.92. دونك هذا هو لا ديفيرونس ما بيناتهم. دونك هذه هي لا ديفيرونس. دونك ابخي جور كاين ناس باغ اكزومبل في لي زيتازوني كوم عندهم بزاف لي زوباز وعندهم بزاف السمنه وعندهم جانك فود والفاست فود اي تو، دخلوا ليموغلوبين غليكي ولا لاش بي ان سي ولا السكر تاع 3 شهور المعروف في الجزائر تاع 3 شهور، دخلوها في لو دياغنوستيك. يقول لك باللي اذا عندك هذاك الاخر سوبيريور ايغال 6.5 tu es considéré comme diabétique. حنا في الجزائر لا حنا في الجزائر كومون سوي ليكول فرانكوفون، حنا نقراو على التعليمات تاع فرنسا، دونك قعدنا غير في هذا الشيء، دونك صنف واحد باش يفهموا سي ان ديابيت اللي يجي جينيرالمون عند الانسان يكون اقل من 35 سنه ويكون عنده الذروه ديالو ولا لو بيك ديالو سي في المراهقه ادولت جون، تسمى نقولوا ما بين 14 15 حتى 20 25. وهذا الديابيت في اغلب الاحوال سي مرض مناعي
كاين اجسام مضاده كيما تاع الغده الدرقيه، دايوغ نلقاوه بزاف مع الغده الدرقيه يتجمعوا نلقاوهم اونسومبل. كاين اجسام مضاده كيما هذوك الاجسام اللي يروحوا الغده الدرقيه، هادو يروحوا للبنكرياس، يروحوا الخلايا البنكرياسيه ولا لي سيل بونكرياتيك. سكي في الانسان اللي ما عندوش الانسولين، واللي ما كاش الانسولين في جسم الانسان. دونك الانسان واش يصرالو؟ يبدا يشرب، يبدا حاشاكم يدير تبول، ومن بعد يبدا يشيان، ومن بعد يجوه دي سين دو سيتوز، يقدر بعيد شهر يروح حتى الكوما. دونك لو ديابيت دو تيب 1 واعر بلوس باسكو العواقب ديالو واعرين اكثر من الديابيت دو تيب 2. شغل يقدر يقتل الديابيت دو تيب 1 الانسان كان ما يتبعش حميه غذائيه، نشاط رياضي، والسكر يتعسو مع الطبيب، يبو موغيغ دو ديابيت دو تيب 1. صح، رانا جينا للنشاط الرياضي. فوالا في النشاط الرياضي في الديابيت دو تيب 1 كوم ياخذ الانسولين. الانسولين معروفه بلي سي لا سول هرمون، هي الهرمون الوحيد في جسم الانسان اللي نخفض من نسبه السكر. سي لا سول هرمون هيبوغليسيميونت. دونك النشاط الرياضي لو ديابيتيك يدير عادي سبور، برك لازم يشوف مع الطبيب ديالو. كاينه عفسه اسمها التوعيه ولا ليدوكاسيون، التربيه ثيرابوتيك، التربيه تاع التريتمون. ليدوكاسيون ثيرابوتيك واش معناتها؟ لازم الانسان قبل ما يدير نشاط رياضي ويكون يدير الانسولين كاين 3 بوين، كاين 3 عوامل لازم يديرهم. العامل الاول سي كو لازم يدير اون ريادابتاسيون دييتيتيك، معناتها لازم يعاود يدير تاهيل تاع الاكل ديالو يكون راح يدير نشاط رياضي. هذه الحاجه الاولى. الحاجه الدوزيام لازم ما ينساش يشرب بالماء، باسكو ليبرغليسيمي والماء سا مارش انصومبل. والحاجه الثالثه لازم يشوف نسبه الانسولين. دونك انا ما جو با رونتري دون لي ديتاي غروسو مودو، نعطيك غير من الفوق. سي كو انسان كي يكون راح يدير نشاط رياضي لازم ينقص من نسبه الانسولين اللي يكون راح يديرها، ينقص بالنسبه تاع 30 35%. واش معناتها؟ معناتها اذا الانسان كان يدير الانسولين غابيد، معناتها الانسولين السريعه، يكون يدير باغ اكزومبل نقولوا 12 اونيتي، 12 وحده، ينقص 30% من 12 باسكو راح يدير نشاط، راهو مقبل على نشاط رياضي باش ما يديرش ايبو، باش ما يهبطلوش السكر. Vas-y. Vas-y. Non, non, Vas-y. je voulais juste savoir si mon information est, c'est-à-dire le sport, parce qu'il نشط الدورة الدموية, donc il permet باش يجوز le muscle, donc c'est-à-dire oui. Il fait un peu le rôle de l'insuline si tu veux. Oui et non. Eh ou là. OK. إذا on prend le traitement عادي ونديروا un exercice physique, il y a de très fortes chances parce que الانسان ما لازمش يجهل باللي ديابيتيك كيدير نشاط رياضي يقدر يدير اون هيبوغليسيمي حتى 24 ساعه من بعد. وي داكور. تسمى ماشي معناتها دار لو سبور دوكا ساعه من بعد راهو مليح، 2 سوايع راهو مليح خلاص، نو. Et لو كان ما يبخون باسكو علاش؟ باسكو الانسولين الجولور تلعب الدور تاع ان بون، تاع ان باراج. كاين السكر ويمشي في الدم، كاين الخلايا اللي يسو نوريس دو غلوكوز. لو كان ما كاش الانسولين بور فيغ هذاك لو بون ما يدخلش السكر كيل كو سوا ليكزارسيس. كونتريرمون في تيب 2. في تيب 2 سكو tu viens de dire est vrai. D'accord. في لو تيب 2 c'est vrai. في لو تيب 2 ce que tu viens de dire est vrai. Mais في تيب 1 لا. Donc في تيب 1 لازم الانسان par exemple si c'est un jeune ou là par exemple une jeune fille ou là un jeune garçon ou là par exemple un adulte ou là لازم يقول له الطبيب ديالو، يقول له بلي فوالا دكتور راني حاب ندير سبور et je sais pas comment كيف ما على باليش كيفاش ندير باش ناكل باش نقص الانسولين باش الاخر. Est-ce qu'il vient le rôle تاع un nutritionniste هنايا؟ Est-ce qu'il peut bien sûr parce que حنا شوفي حنايا مريم، حنا في لا سبيساليتي تاعنا في الجزائر حنا اون في دو لا نوتريسيون. حنا لا سبيساليتي تاعنا elle est triple. Endocrinologie c'est la science تاع les glandes، علم الهرمونات. Diabétologie c'est تاع الداء السكري. Et on fait les maladies métaboliques. Donc عندنا une grande partie تاع la nutrition. Mais ما يمنعش كو عندنا دي نوتريسيونيست يجونا في السيرفيس ولا en consultation يديروا ورشات لي ديابيتيك، يقعدوهم ويفهموهم بلي هذا السكر بطيء الامتصاص، سريع الامتصاص، لازم تاكلوا هذا، تنقصوا هذا. دونك سي تري امبورطون. دونك الانسان هنايا طبيب، انا بيرسونيلمون مريم جو في با كورير ديغيغ كل مريض ونقول له لا هذا البنان لا الخبز لا. دونك لازم الانسان يدير مبادره شخصيه، يكون طبيب عنده روحه شويه، تشوفا يروح يعطيك الصحه. دونك وحده يتعلم يعطيك الصحه تاع بنادم كيما لوي ميم، تشوفا يعطيك الصحه. اكزاكتومون. اي بي مريم شوفي لي كوتش سبورتيف دوكا في لي سال دو سبور كاين دي كوتش سبورتيف كاينين بزاف اللي قاريين دايرين شغل دراسات شويه باش يفهموا لي بروتيين منا مليح. دونك حنا اذا الطبيب يعطي لهم ان شيما كيفاش لازم الانسان يدير سبور.
يعطيك الصحة يقدر يقول له فوالا في هاد ليفور دير باسكو إذا حبيتي جور ندخلوا ان بو في لي ديتاي إنسان كيدير نشاط رياضي tout dépend de l'effort اسكو شغل يعاودوا بزاف ولا يديروا اون فوا سور اون بيريود تاع الوقت دونك باغ اكزومبل اذا نحكيو على لي زيكزارسيس اللي ديريهم انتيا لي سيري وي وي اذا نحكيو على لي زيكزارسيس اوكي allô. Oui, oui, tu es revenu. Oui, oui. قلت لك باغ اكزومبل الاكزارسيس اللي تحكي عليهم انتيا هادو لي سيري لي سكوات هاد العفايس اللي دير لي زابدو اكسيتيرا سي دي زيفور ريبيتي اي برولونجي دونك ندخلوا في لا كاتيجوري تاع عمل رياضي ولا نشاط رياضي يتعاود ويطول في الوقت هنايا الانسان il est obligé de consommer 30 غرام 30 غرام de glucides chaque 45 minutes voilà إذا دار نشاط رياضي باغ اكزومبل تاع 2 سوايع كل 45 دقيقة لازم يحبس ويدير نشاط رياضي يحبس ويدير نشاط رياضي tout en sachant que le sport عند لو ديابيتيك كاين دي جون اللي كيديروا سبور بزاف يطلع لهم شويه لو دوغري تاع السكر صح ما نداويوهش علاش باسكو لو سبور كونت اون في دو سبور لادرينالين تطلع الكورتيزول يطلع اي سي دي هرمون دو كونت ريغولاسيون هذوك لي هرمون يطلعوا نسبه السكر ما نقولوا لهم ما تقلقوش عادي دونك هذه يعطيك الصحه دونك vous pouvez suivre مريم pour les gens اللي يتبعوا مريم pour faire des exercices معها تقدروا تتبعوا مريم بصح avant de faire نشاط رياضي معاها شوفوا مع الطبيب باش يفهمكم على الانسولين وغارديو توجور اون بوتاي دو جو ان دو غاتو ان مورسو تاع لو بان بريوش باش اذا هبط لكم السكر تاكلوه تو سويت هذا سي بور لو تيب 1 فوالا هذا سي لو تيب 1 لو تيب 2 لا لو تيب 2 سي اوت شوز لو تيب 2 سي داء سكري تي جينيرالمون عند الناس اللي يكون عندهم السمنه ولا عندهم زياده في الوزن يجي جينيرالمون من 35 سنه لما فوق اي ماشي نفس الحاجه اللي تؤدي ان يعطيك صح سي بليزيور فاكتور كاين لو ستريس كاين لاليمونطاسيون كاين لانسولينو ريزيستانس كاين لا كارونس اون انسولين كاين بزاف عوامل جينيرالمون سي سورتو لو فونتر توما لو فونتر باسكو لو فونتر هو المقاومه تاع الانسولين il faut lutter contre لو فونتر ما تخلوش تكون عندكم الكرش هي الحاجه اللي ماشي مليحه كاع في جسم الانسان تقدري تكوني سمينه دو بارتو مي الكرش لا Et puis c'est difficile en plus, c'est la partie la plus difficile à travailler, tu vois. Exactement. Après le diabétique de type 2, genre حنايا واش نقولوا له l'objectif تاعنا c'est que لازم les premiers temps يدير نشاط رياضي يمشي au moins 30 دقيقة. La marche 30 minutes c'est excellent. Tout en sachant مريم que إنسان كي يكون diabétique type 2 ويمشي 45 دقيقة كي شغل دار 30 دقيقة تاع فيلو ولا دار 25 دقيقة تاع لا كورس ابيي تسمى كاين بزاف ناس يجوا لينا يقولوا لنا بصح دكتور انا كنقعد غير نمشي ما نقدرش ندير فيلو ما نقدرش ندير لا كورس ما نقدرش ندير زعما دي سبور شويه طالعين نقولوا له سي بصح لي بروميي طون ها واش كاين ليكيفالون ها التوازن 45 هنا 30 هنا و25 هنا هذه الحاجه الاولى de régler aussi, hein. Tu pas obligé de faire... Bien sûr, sauf que le type 2, il est beaucoup plus facile à gérer le sport que le type 1. C'est beaucoup plus facile. Ce que je fais moi, par exemple, c'est des déplacements. Donc, c'est un peu le cardio, ça remplace un peu la marche. Et après, donc, on va dire un peu la corde à sauter ou la course à pied. Mais franchement, chacun doit adapter les mouvements à l'hsabou. Tu vois, moi, je te montre... Exact. Je fais avec moi. Exact. Ton niveau على حسب le corps تاعك en fait كل واحد يفوا exactement après واش يقولوا لنا بلي كوم اوبجيكتيف لازم يدير 150 دقيقه تاع سبور بار سيمين d'accord un diabétique type 2 لازم يدير 150 minutes de sport par semaine يقسمهم généralement en 3 séances mais en 3 jours تسمى لازم على الاقل يدير 3 ايام تاع سبور على الاقل تسمى au minimum تسمى قد ما يزيد يقدر يدير c'est encore mieux tout en sachant que le glucophage ما يتهبطش السكر تسمى الانسان اللي يشرب غير الجلوكوفاج يدير سبور تاعو عادي يتبع مريم
يحط له تابي ديالو ويدير سبور تاعو عادي ما عندوش لو ريسك يهبط له السكر باسكو كاين بزاف هاد الاسئله يقول لك دكتور انا ما نديرش سبور يهبط لي السكر باسكو نشرب غلوكوفاج خطا هذه سي اون انفورماسيون فوس عندكم برك لي زوتر تريتمون كيما السولفاميد كيما اماغيل هادوك الاخرين لازم تنقصوا الجرعه كي ديروا سبور تنقصوا 50% تنقصوا 50% اذا باغ اكزومبل كنتي تشربي 2 غرام تولي تشربي 1 غرام باسكو راح ديري نشاط رياضي والسبور مريم يبيرمي دو ريدوير بزاف لي ميديكامون بزاف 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 beaucoup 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 من العلاج et tu sais je le répète tous les jours faites le sport ما تحوسوش على لي كيلو باسكو هذاك ابري كي تولي دير حاجه باسكو تحبها دونك فورسيمون c'est vrai le reste il vient tout seul parce que tu vas faire de plus en plus tu vas t'entraîner de plus tout à fait et donc le résultat est garanti après exactement هذه هي après tu m'avais demandé tu m'avais posé une question قبل ما نبداو لو لايف قلتي لي باللي avant tu m'avais dit قلتي لي par rapport à la neuropathie voilà قلتي لي est-ce que la neuropathie Hafati, voilà. Donc, elle m'a posé encore la question. Elle a dit, je fais le sport avec Mariam et beaucoup plus alors que j'ai une neuropathie, voilà, diabétique. D'accord. Sauf au sport, il نقص العواقب. ولا neuropathie, c'est une des complications. عاقب من العواقب تاع الداء السكري هي سي لو نير كي il est bousillé كي يتحطم من السكريات اللي تجي لا نيروباتي. حنا الانسان اللي يدير لا نيروباتي اذا يديرها اذا لا نيروباتي تاعو هذا elle n'est pas avancée سما مازال عنده ما عندوش دوك لي دولور امبورطونت ما عندوش لا بيرت تاع لا سونساسيون سما مازالو يحس ايتو نتما نقدروا نقولوا له في دو سبور افيك دي شوسور ادابتي اي اون فوزون اتونسيون لازم ياخذ الحذر على رجلو باسكو كان يجرح روحو ولا كش ما يدير روحو يا لو ريسك انفيكسيو اكسيتيرا باغ كونطخ اذا كاين لي دولور وكاين لا سونساسيون شويه ناقصه وهذا الطبيب اللي يقول لكم عليها دو بريفيرونس يفو با il faut pas parce que ما نقدروش نعرفوا اسكو نقدروا نديروا ان اكسيدون نجرحوا روحنا et tout donc هذه il faut éviter. Le médecin il m'a dit ne fais pas du sport mais je me sens très bien quand je fais du sport tu vois. Non tu peux faire du sport Fatih mais ديريه بحذر ما ديريش par exemple le sport sur par exemple ما تجريش sur un gazon ولا sur un terrain accidenté وين كاين الحجر fais-le sur un terrain lisse sur un tapis voilà. Il faut faire attention parce que la neuropathie diabétique, le quand c'est très très méchant. D'accord, ok, très bien. Eh ben, c'était la question que je voulais avoir une réponse. Je suis allée les questions Bien sûr, bien sûr. Bob حكيت عليها déjà. Qu'est-ce qu'il y a? Je suis diabétique depuis des années, type 2. Ok, je fais l'insuline. Je n'arrive à maigrir, je grossis à chaque fois. Surtout, je grossis. Parce que c'est l'insuline qui تسمن. Voilà, Parce voilà. que هذه الناس ما على بالهمش. L'insuline تسمن et l'insuline وكان déjà l'insuline وكان تبعي حمية غذائية. Sachant que le diabétique ما لازمش يدير régime. Et j'insiste على هذه الكلمة. Le diabétique n'est pas censé faire un régime, il est censé faire un rééquilibrage. ما يتعلم ياكل، ما يديرش حمية، ما يحرم روحه من حتى حاجة. Je n'utilise jamais, j'aime pas utiliser le mot. Régime, c'est un mot même أنا ما نحبوش. J'aime pas parce que régime, tout de suite, tu vas penser te priver de ça, de ça, de ça. يعطيك الصحة، يعطيك الصحة. Et manger sain. يعطيك الصحة، يعطيك الصحة. هذه هي tout en sachant مريم que un diabétique لازم يقسم الغذاء ديالو اليومي على 3 عفايس، لازم يدير 50 55 كونترامون للناس واش تقول جلوسيد تسمى سكريات 20% دهن غير مشبعه تسمى سي دي غريس انساتوري و10 ولا 20% برك تاع بروتين. لا سول ديفيرونس انتر انسان عادي وانسان عنده داء السكري سي نوعيه السكريات. انسان عادي يقدر يتناول سكر سريع الامتصاص باغ اكزومبل يقدر ياكل السكر تاع لو سكر كريستاليزي يقدر ياكل العسل alors que le diabétique يلزم يكثر من السكريات بطيئه الامتصاص لي سكر لون باسكو هما لا سورس تاع السكر المليح فوالا هذه هي هذا ما كان ابخي كي تقولي لي الانسولين لا بروميير دي شوز لازم تشوفها مع الطبيب ديالها سي الجرعه اللي تاخذها تاع الانسولين باسكو الانسولين بحد ذاتها تسمن دونك شوفي مع الطبيب تاعك اذا ما نقدروش نخفوا من الانسولين هذه الحاجه الاولى وتبعي قولي له يعطي لك ان نوتريسيونيست ولا هو يعطي لك un programme تاع الماكله تبعيه. Ouais. Très bien. Voilà. Question, pardon, j'ai envoyé le message avant de le contrôler. Alors après, liposuction.
Ouais, bon, on parlera pas de ça. Que j'ai fait. Est-ce qu'avec les mouvements que j'ai fait. Ok, bon. Hadi, je répondrai en privé, hein. Après, tu Ok, vas voir avec. ok. Oui, parce qu'avant que tu viennes, je commençais à parler de la cellulite, en fait. Peut-être c'est. D'accord, d'accord, d'accord. Mais est-ce que tu es d'accord avec moi? La cellulite, Oui, en fait, c'est pas la graisse, c'est-à-dire, c'est pas la graisse qu'on mange, c'est pas la graisse qu'on mange en forme non, de calories. La cellulite, non, non. c'est une graisse fabriquée par la peau. C'est Donc, vrai, c'est vrai. faire aussi, et il n'y a pas une crème qui va On peut éliminer. être mince et avoir de la cellulite. نقدروا نكونوا مشيانين وعندنا لا سيلوليت عادي ماشي لا سيلوليت ما لازمش تربطوها مع السمنة باسكو سي Voilà. لا علاقة لا Et puis, علاقة السيلوليت نيغال با سمنة. est-ce qu'on peut éliminer la cellulite avec le sport? Malheureusement, non. Donc, le type de cellulite, non, malheureusement, parce que c'est pas la كيما graisse لي qu'on فيرجيتور كيما يبعثوا لي a. مريم يبعثوا لي فيرجيتور يقولوا لي لي فيرجيتور بيوضاء اسكو يروحوا ما يروحوش. Les bio. Même avec le laser et tout, ils disparaissent pas. Parce que خلاص, la peau, les fibres élastiques, الخيوط اللي كاين داخل la peau, خلاص. ماشي يتقطع هكا يتفزر دونك. يعطيك الصحة. سي تفزر القماش كي يتفزر سي لا ميم شوز مع لا بو. سي لا ميم شوز. ابخي كانت مريم جي اوبليي نهضر على عفسه سي كو الانسان باغ اكزومبل كي يكون ديابيتيك ويدير الانسولين ويقبل على نشاط رياضي لازم دايما لو سيت اللي يحقن فيها الانسولين لو سيت دانجيكسيون يدير حسابه على النشاط دونك سي فا فير دو لا كورس ابيي ما يديرش الانسولين تاعو في لي كويس D'accord, des rafles باسكو bas. راح يحرقها بلو رابيدمون دونك تهبط له ايبو بلو رابيدمون سي فا ترافايي لي بغا ولا لي بيك ولا الاخر يفي سون انسولين او نيفو دو فونتر ولا في لا كويس ولا في لي فاس دونك هاد الناس انا جي دي باسيون كونت جيتي اون ميديسين انترن جافي دي باسيون يتبعوا بوندون دي زاني مريم على بالهمش باللي الانسولين كاين 8 سيت دانجيكسيون كاين 8 مناطق نقدروا نحقنوا فيهم الانسولين وباللي لازم تبدلي المنطقه تاع الحقنه باسكو مع الوقت كاين ان فينومين اسمه ليبوديستروفي لابو تولي ما تمتصش الانسولين D'accord, d'accord. دونك لازم الانسان دائما يبدل دونك هذه ديروها في بالكم بور لي في اللي ديروا سبور مع مريم ديروا في بالكم بلي لو سيت لازم تبدلوا على حسب اذا قالت لكم مريم راح نديروا لي سكوات ديروا الانسولين الفوق اذا قالت لكم اون فيغ لي بغا ديروهم تحت Très bien. Ok, يعطيك الصحة. Ça, c'est un point très important. Tu vois, بلا مزيه بلا مزيه on a bien fait de toucher. Alors, أنا عندي hypothyroïdie, عندي la chute de la. Ok. Ok, je chute de cheveux pense, et la constipation. Eh ben oui, parce qu'il y a un c'est dérèglement. très fréquent c'est très fréquent Mais après, et quand c'est tu. très fréquent. Et tu sais, Mariam, Ntia, tu devrais aussi leur parler de le syndrome des ovaires polykystiques, تكيس المبايض. Parce que هذا le syndrome des ovaires polykystiques وش يدير؟ يمد سمنة على مستوى البطن، يمد une insuline مقاومة على الانسولين، يمد لا graisse abdominale. Ouais, وهذيك لا graisse abdominale وكان الانسان يدير رياضة، لو كان يفي une activité physique ويدير sport، تقدر ouais. المرأة elle peut avoir des enfants à cause du sport. دونك انا جو تروف كو تبان لي سي ان كوم D'accord. نسا حنا كاين وحده Oui. سور 3 اللي عندها هذا المشكل Hmm. وكاع يحبوا يجيبوا دراري شوز كي نورمال دونك جو Bien. بونس كو سا سي ان سوجي اللي Je نورمالمون جو تو كونساي دو الفير vais faire ça avec Selma alors. فوالا في لو افيك سلمى Et elle est gynécologue, donc on parlera mieux. اكزاكت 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 Très bien. Oui, ma question. Donc, les personnes, les ramichkou, les عندهم كامل هاد les problèmes, est-ce qu'elles prennent le traitement ou là? سا ديبون كاين وكاين Malgré qu'elles sont sous traitement, les Votirox tout le temps et ايه مالغري شوفي باسكو علاش المشكل ليفوتيروكس لو بروبليم نيميرو 1 سي كو الناس ما على بالهمش لا ماجوريتي تاع الناس يقول لك نشربوه اجان بصح ما ouais, يقعدوش يستناو 30 مينوت قبل ما ياكلوا اي سي d'accord. اون مانج تو سويت ابخي لو ليفوتيروكس كي شغل ما شربناش Et n'est pas ok, d'accord. باسكو علاش باسكو الامتصاص ديالو ولا لابسوربسيون الي شكون كاين مسابقه مع الاملاح اللي كاين في الاكل دونك Ok, ما يخليش الامتصاص تاعو ما تصاش هذه الحاجه الاولى الحاجه d'accord. الدوزيام سي كو كاين بزاف ناس ما يلقاوش لو ليفوتيروكس مريم في الجزائر كاين سون جينيريك Ouais, هو لو بيرليتيروكس ولو d'accord, جينيريك ماشي مليح il est pas ماشي مليح il n'est pas aussi bon que le lévothyrox d'accord. ابخي حاجه الثالثه اللي نهضر على النساء الجزائريات بنات بلادي سي القلق لو ستريس Ah, ما ouais. على بالهم تولي لو ستريس يبوزي كلش Source à tout problème, voilà. واحد يقول لي تشوف فوالا دونك هذه هي علي راه يطيح حطي لي اون كريم حطي لي ان شامبوان مي نو تو دابور شوفي لا نوريتور تاعك شوفي لو ستريس اوسي سي لا exactement اي مالوروزمون العفسه اللي نشوفوها لو بلوس
c'est que surtout في هاشيموتو كما سبق وقلت باللي سي une maladie chronique donc الانسان يقدر يتناول الدواء pendant longtemps كاين دي جون لا ماجوريتي الاغلبيه يكرهوا يحبسوا الدواء يقول لك انا حياتي كاع وانا نشرب دونك جاغيت هذا الشيء حاجه بزاف ماشي مليحه لي زورمون il faut pas jouer avec les hormones ما تلعبوش معاهم bien sûr. Salut, ça va les docs? Bon, lui, le doc, oui. Et il va très bien. En plus, il nous informe très, très bien. On apprend beaucoup de choses. Merci beaucoup. Merci beaucoup. بلمزية. درت تعيار ما خرجش فيا قالوا لي عندك كيس صغير بصح راني بزاف نقنط وراني لاحظ شعر تساقط. مي سي كوا درت تعيار؟ دارت نيكوغرافي ولقات ولسيس لقات انودول ولقاو ولا صغير وراهي خافه اسكو يولي لها سرطان ولا لا نو اذا باسكو علاش كونطون في اون ايكوغرافي كي نديرو ليكوغرافي اذا كاين دي نودول اذا كاين ولاسس ديجا ليكوغرافي عندنا حنايا كلاسيفيكاسيون عندنا ترتيب كي نشوفوا الولسيس نعرفوا اسكو حميد سادير ولسيس بينا ولا عنده خصائص تاع حاجه ورا مخابيت دونك إذا قال لك طبيب ما تقلقيش روحك سيك ما تقلقيش روحك. Ouais, très bien. Alors, bon, c'est bon, ça c'est la même question. Moi, je suis sous Basden parce que. Basden c'est العكس, c'est le traitement تاع l'hyperthyroïdie. Cœur ouvert, elle a été opérée à cœur ouvert. C'est le traitement de l'hyperthyroïdie. D'accord. C'est العكس. Et le traitement تاع لازم يعرفوا بزاف باللي l'hyperthyroïdie quand il s'agit الحالة الأغلبية اللي هي لا مالادي دو بازدو الدواء يسمح غير بتعديل ولا توازن تاع الهرمونات. في أغلبية الحالات في 90% تاع الحالات on propose للناس ان تريتمون راديكال اللي هي استئصال الغدة الدرقية اللي هي لا تيرويدكتومي نحيو الغدة الدرقية باسكو تسبب بزاف أضرار لجسم الإنسان ونعوضوها بالليفوتيروكس تولي تشرب ليفوتيروكس افي كيما إنسان عنده هاشيموتو. Oui, j'ai une copine qui est comme ça. Voilà. Très bien. Et c'est une petite cicatrice, ça, contrairement à ce qu'on croit, ça fait 7 tailles. Ça fait 7 et تنحى laser. Même il C'est une cicatrice هكذا. هكا مع لي بلي تاع لي ريد aussi كيف tu l'as. يعطيك الصحة. Exactement. Et elle permet à la femme d'avoir une vie beaucoup plus saine parce que l'hyperthyroïdie c'est مرض واعر شوية. ماشي كيما ليبو. الهيبرتيرويدي لو بيبي يقدر هو في كرشي ما يكون عنده هيبرتيرويدي هو يكون عنده كواط خلقها في كرشي ما اذا ما كانتش متوازنه. وي داكور. الوغ قالت لك وحده درت لي زاناليز خرج لي نيجاتيف بصح مد لي ليفوتيروكس 25. هذه شغل تصرى شوفي هذه نفهمها لك باش الناس هذه هضرت عليها في اللايف ديالي واش قلت لهم باللي حنايا ما نداويوش لي زاناليز حنا نداويو حاله مرضيه. واش معناتها إذا كان الإنسان عنده لا تي اس اش تاعو أكبر من 10 وعنده أجسام مضادة بوزيتيف نتما ما نخموش ديريكتومون لي فوتيروكس تسمى تي اس اش بلس دو 10 أنتي تي بي او بوزيتيف ديريكتومون لي فوتيروكس. سي سي لانفيرس إذا عنده انفيريور ا 10 مالغري طالعة باسكو باش اون بارل ديبوتيرويدي لازم لا تي اس اش تكون فوق 4 تسمى سي الي اونتر 4 اي 10 اي كو الإنسان ما عندوش أعراض وما عندوش ولاسس وما عندوش انتي تي بي او بوزيتيف نعدو نعسوها كل 6 شهور نجيبوا المريض ونقولوا له دير لنا تي اس اش اون ايكوغرافي ومن بعد ندوزو لكل عام اكسيتيرا. في الحاله وين كاين نص تسمى تي اس اش هابطه على 10 انتي تي بي او بوزيتيف ولا اعراض ولا نتما سي حريه شخصيه تاع الطبيب نتما سي لو ميدسان كي ديسيد اسكو يمد الدواء ولا ما يمدش الدواء. داكور. سي بور سا كاين بزاف يجوا ليا يقولوا لي دكتور علاش انت قلت لنا نمدوا لكم الدواء الوغ كو الطبيب قال لي ما نمدش الدواء. نقول لهم ني انا ماشي مليح ني هو ماشي مليح سي كل واحد كيفاش يفوا لي شوز تولي حريه شخصيه. سي سا ان شوا فوالا تولي ان شوا بروفيسيونيل. سي سا. وحده قالت لك بون لقيت تزيدني في نبضات القلب وما نقدرش نتنفس حبستو مي سي كوا اللي حبستي لو سبور ولا حبستي لو ميديكام؟ جو حبست ليفوتيروكس جو بون باسكو لو ليفوتيروكس اذا تشربيه وما ديريش لي زاناليز تاع لا تي اس اش كل شهر ونص ولا 3 شهور لي بروميي طون tu peux passer à l'hyperthyroïdie معناتها راكي تشربي اون دوز كي سوبيريور واش الكور تاعك يتحمل دونك تقدري tu passes à l'hyperthyroïdie. كيفاش حنا نعرفوا سي en faisant des contrôles. malheureusement انا جو parle de mon expérience هذا التجربه ديالي سي كو سورتو النساء كي يجوا لك كونسلطاسيون تعطي لهم دواء تفهميهم تقول لهم بلي خلاص تبعوا كذا ما يوزلوش يولوا غير كون سا نفا با يولوا غير كيكون الحاله سافا با اي سي با بيان سي با بيان. حنا تاعنا وي
يعطيك الدواء تحس روحك غير شويه غير مليح، يقول لك تو لو تيرمين يعطيك الصحة. هذه هي نستهزوا بزاف. هذه او كونتخيغ الانسان حنا في الجزائر او كونتخيغ الانسان قد ما يكون كبير قد ما يولي موسوس قد ما يكسر لك راسك اون كونسلطاسيون. يجي لك يجبد لك كاره تاع دواء يفرشها لك فوق البيرو ويقول لك دكتور هذه تاع هذه هذه تاع هذه ويعرفوا سي سكي بيان. داك الانسان يكون واعي. فيهم حاجه لي فيو سي باسكو جو سي با باسكو صرف عليه ذاك الدواء باسكو شراه سي شغل كاختي مريم ما يشرو والو. كيكون عنده مرض مزمن زيرو ما يخلص والو. Ah bon, oui. Ah bah oui. C'est comme ici, la carte vitale, malheureusement. Exactement. C'est la même chose. C'est la même chose. معليش باسكو باطل ندي tu vois au lieu de هذه خلي الواحد هي نديه سي كوم سا باطل حلال رزقي. Exactement. Exactement. J'ai un problème cardiaque. J'ai un ami qui est cardiologue. S'il veut, on fera un live aussi avec un cardiologue. C'est très important. C'est intéressant. Cardiaque. Je ne peux pas faire du sport. J'ai une hyper et je suis sous Basden. Ok, pareil que dois-je faire? Elle est sous Basden, elle peut pas faire du sport parce que c'est normal. Elle Tant que les hormones تاوعك ما راهمش معتدلين كما سبق وقلت لو سبور ماشي مليح ليك. Voilà. او كونترا ديري غير لا مارش امشي عادي كما يمشوا الناس. Voilà. اذا تقدري تمشي 30 دقيقه باغ جور تقسميهم 10 دقائق 10 دقائق 10 دقائق ديجا راكي هايله. حاجه دوزيام اون فوا تعدلي الهرمونات ديالك وبالك لو شيروجين يبروبوزي لك خيارين. كاين سوا الجراحه اللي هي استئصال ينحيو لك ديريكتومون لا غلوند ولا كاين ان تريتمون يمدوا لك اليود المشع سي دو اليود راديو اكتيف يشربوها سو فورم دو كومبريمي. هذاك اليود il va se fixer على لا غلوند تيرويد ويقتلها. il va détruire la glande. دونك يبروبوزي لك خيار من الخيارين. حنا في الجزائر سي سورتو لا شيروجي باسكو انا با اسي دو بلاص باش نمدوا اليود لتو الموند. دونك اون بروبوز بوكو بلوس دو حنا اليود نخليوه للكونسير. اون لو بريفير نخليوه بور لي زون اللي عندهم ان كونسير. نتما كي تعدلي الهرمونات وتولي بالليفوتيروكس عاودي ولي شوفي لي لايف تاع مريم وديري سبور معاها عادي. enregistrer. Donc s'il te plaît. عادي. قبل ما يحبس le live, on va Oui. résumer ça. Donc la thyroïdie, donc tu as l'hyper. Donc, Et l'hypo. Voilà, et l'hypo c'est enfin, c'est pas très très méchant. Donc on peut faire le sport normalement. Bien sûr. Bien sûr. Et en cas d'hyper, donc D'hyper. faut soigner Il faudra attendre. le sang. Avec ça. Exactement. Après Exactement. le sport. Tout à fait. Voilà. Après, pour le diabète aussi, mais il faut toujours, pour moi, il faut toujours consulter son médecin. Parce que chaque cas est autre aussi. Exactement. Exactement. Donc, on a par exemple, sur Instagram, je ne pourrais pas répondre parce que je ne sais pas les analyses, je ne sais pas le suivi. Donc, on a ننصحكم هكا grosso modo, mais حاجة ما تعود الطبيب اللي يكون قاعد مور بيرو. Exactement. Et dès qu'on Voilà. j'ai ce problème, je dis ah si ce problème, il vaut mieux voir à votre voir avec votre le sport. Donc je trouve que c'est beaucoup délicat. Non, je t'en prie avec plaisir. Au contraire, merci à toi de partager ta passion, le sport. Hadja, c'est très très important. Et n'hésite pas. Si tu as des questions, tu as des abonnés ou là par exemple tu veux te même en privé et tout, tu m'envoies, il n'y a pas de problème. Avec grand plaisir. Plaisir, tu vois, et on fera encore plus de live, Inch'Allah. Avec grand plaisir. Avec grand plaisir. Pour pouvoir donner la bonne information. J'aime pas dire. Inch'Allah. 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 Et voilà, des trucs que je maîtrise pas vraiment. Et en tous les cas, c'est super gentil à toi. Tu expliques. Non, c'est rien du tout. C'est rien du tout. Voilà, donc il y a tes saha et الله يسلمك. والناس اللي عندها امراض مزمنه تبعوها باسكو elle fait des exercices وتفهمكم كلش et vous allez apprendre من عندها et en même temps comme انا je vous suis donc اذا عندكم استفسارات طبيه قولوا لي et en même temps نقدر نسقسيها هي parce que elle pourra me répondre. Voilà, on va s'entraider Inch'Allah pour vous aider. Inch'Allah. Voilà. Avec grand plaisir, avec grand plaisir. D'accord, merci beaucoup Mariam et bonne fin de journée à toi. Et au plaisir. Et à tes enfants surtout. Inch'Allah. Pas يرقدوا دوكا. يا اوكي La discipline.